هلو السلام عليڪم ابا ڪهڙا حال آهن خوش آهيو ني صفا اهي ٽيٽو لڳا پيا هو ني اٿو ويو پاڻ ٿا ڪن جيڪو سو ٽيڪ تي آيو ته هي جيڪو اسان وارا ماڻهو جيڪي آهن سو ڏسندا آهن ته فائدو وٺون ماڻهن مون هاڻي شا ان ڏينهن ڪلهه هڪڙو يوٽيوب چينل پئي ڏسان پئي مان هاڻي خبر ڪهڙي ٿو ٻڌائي ڏي ڀاڳو خبر اهي ٿو ٻڌائي ته زمين سان جيڪو آهي سو هڪڙو وڏو پٿر ٽڪرائجندو ۽ جيڪو آهي سو اهو زمين تباهه ٿي ويندي ۽ جيئن ڊائناسار جيڪي شا تباهه ٿي ويا اسان به ائين تباهه ٿي وينداسين وري وچ ۾ ڳالهه ٻڌيسي اڳ ابھي تڪ اگر آپ ني ھمارا يوٽيوب چينل سسڪرائب ڪيا نھين ڪيا ۽ جيڪو آ سو سسڪرائب ڪري ۽ بيل گھنٽي کي دٻائين اڙي مان چيو باهه لڳئي بڇڙا جو زمين جو تباهه ٿي ته تون هڪڙي مهيني جي لاء شا سسڪرائب وٺي ڪري شا ڪندي پر مان ان ڳالهه تي يقين نٿي ڪيان الله بچائيندو شو مان زمين تباهه ٿيندي ان جي ڪري تان ماس جو چينل سسڪرائب ڪيو ڏٺو ويندو پوء جيڪو شو ته شو. ته ڳالهه اها ٿي ڪيان پئي مان توهان سان ته اسان جا جيڪو ماڻهو آهن هر ڳالهه ۾ فائدو ڏسندا پنهنجو. سڀاڻي خبر پئي قيامت ٿي اچي ته ڇا ڪندا هي مصلا جيڪو آهي قرآن شريف مهانگو ڪري ڇڏيندا تسبيحون مهانگيون ڪري ڇڏيندا ٻيون جيڪي معنيٰ اهي دعا وغيره جون شيون آهن بڪڙيون بڪڙيون اهي سڄيون جيڪي آهن سو ڪري ڇڏيندا مهانگيون ڪري ڇڏيندا ته انهي ڳالهه ۾ مان توهان کي ٻڌايان ته هتي مان کي ان ڏينهن جيڪو ويب سيريز جي لاء به ماڻهن الاهي معنيٰ اپروچ ڪيو اسپانسرشپ جي لاء گهڻي ۾ گهڻيون رنا هجن مان چيو مائي اسان وٽ ته چون ٿا رنن کي حق ڪونهن هيئن ناهي هونئن ناهي ماشاء الله مان کي ته ڏاڍي خوشي ٿي ته سڀني کان وڌيڪ جيڪو بزنس ڪاروبار ڪرن ٿيون گهرن ۾ بيڊ شيٽن جو هنن جو فلاڻي جو ڊمڪاڻي جو الائي ڇا جو ڇا جو برٿ جو برٿ جو جا ايون پاڻي تيل الائي ڇا جو ڇا جو ڪرن ٿيون پيون رنا ته اهو معنيٰ جيڪو آهي سو عورتون انهيء مان مون کي خوشي ٿيندي اٿو وومين امپاورمينٽ ٿيندي آهي ني ته هاڻي مان توهان کي هڪڙو بزنس جي وڏي ۾ وڏي ٽپ ٿي ٻڌايان جيڪا مون کي آمريڪا مان معنيٰ خبر پئي آهي آمريڪا جي ڪتابن مان معنيٰ ائين ٽرمپ ٻڌائيندو هو مون کي چي موران جڏهن به بزنس ڪرين ني ته ون ون سچويشن رکندي ڪر هاڻي توهان به سوچيندو با اها ون ون ڇا هوندي آهي اهو ڪهڙو شعر ڪڏايو ٿي ماسي موران ون ون سچويشن باهه لڳئي اهو ڇا آهي توهان به پڇندو ظاهري ڳالهه آهي ته ادا اهو جيڪو آهي سو شودي رنن جيڪو آهي ني ون ون جو مطلب اهو آهي ته توهان جيڪو آهي سو رڳو پنهنجو فائدو نه ڏسو اڳلي جو به فائدو ڏسو شو جو ڪو به ماڻهو ايترو چريو ڪونهي هوندو ۽ مثال هن مهل آهي به مان وانگر جيئن ڪڏهن ڪڏهن سادي هوندي ديماغ گهٽ ٿي ويندو آهي ته پوء اڳتي هلي ڪري ان کي سمجهه ۾ اچي ويندو ته هي ماڻهو جيڪو آهي سو اهو اهڙو ناهي ۽ هي جيڪو آهي سو معنيٰ ڪم جو ناهي هي ته سيلفش آهي خود غرض آهي رڳو فائدو وٺندو آهي پوء ماڻهو ٻيهر توهان سان ڪم ڪرڻ نه چاهيندا ۽ توهان به ظاهري ڳالهه آهي وڏي ڊگهي نظر رکندا ني ته اسان کي سالن تائين هن ماڻهو سان ڪم ڪرڻو آهي هن مان فائدو هن کي اسان مان فائدو ته انهي جي ڪري ون ون سچوئيشن جڏهن به ڪا ڊيل بيل ڪيو يا ڪنهن سان به ڳالهايو ني اهو نه ڏسو ته مان هن دفعي اڄ هن کي جيڪو آهي بيوقوف بڻائي ڪري ۽ گهٽ پئسن ۾ وڏو ڪم وٺي ويندس يا هن کي هو ڪندس توهان سان ٻيهر ماڻهو ڪم ڪرڻ چاهين پوء ون ون سچوئيشن توهان جو فائدو شي ٿو ته ان جو به فائدو ڪرايو سڀاڻي اهو ڏسندو ته ڀلا هن ڇوڪري جيڪو آهي سو مان سان سٺو هليو جيڏي مهل مان کي معنيٰ ضرورت هئي ته هاڻي مان هن سان سٺو هلان پر دنيا جهان انهي تي ٿو هلي پيو نه ٻيو ڇا آهي ڀلا ماڻهن ۾ ته انهي جي ڪري چوندي سان ون ون سچوئيشن تي هميشه ڪڏهن به ڪاروبار ڪيو يا ڪنهن سان دوستي ڪيو ياري ڪيو کڻي ڇا به ڪيو پر معنيٰ اها ون ون سچوئيشن تي هجي ته انهي ۾ ائين ٿيندو جو توهان سان معنيٰ جيڪو آهي سو ماڻهو سٺي طريقي سان هلندا اڳتي هلي توهان جا انهن ماڻهن سان ڪاروبار ڪرڻ جا جا ڪالابريشن ڪرڻ جا جا الله توهان کي نيڪي ڏي پارٽنرشپ ڪرڻ جا چانس وڌي ويندا ٻيو آخر ۾ اهو هڪڙو سبقڙو ڏيندي سانو شو جو ڪرونا وائرس لڳو پيو آهي ته پنهنجي هينڊ واش سان جيڪو سوري معاف ڪجو پنهنجو جيڪو آهي سو فيس واش سان هينڊ واش ڪندا ڪيو شاهه جو هٿ هٿ ڌوئي معنيٰ ٽيهن سيڪنڊن تائين ڌو ته جيئن معنيٰ اهو ڪرونا جيڪو آهي سو دفعا دور ٿي وڃيو انهي کان علاوه الله توهان کي نيڪي ڏي جيڪو آهي سو منهنجي چينل سي سبسڪرائب ڪيو ۽ ماسي جا ويڊيا ڏسندا رهو مان صدقو.